Par exemple, on va décider la méditation Vipassana sur 10 jours. Méditation, on n'est pas obligé de se rencontrer مع بعضنا باش نعملوها. Quoique, إذا جات possibilité, je vais vous expliquer توا. احنا باش نتلاقاو. Mais on n'a pas besoin de ça. Je vais vous expliquer cette méditation باش انتوما واللي يسمعوا فيا زاد derrière la caméra ينجموا ils s'engagent فيها معنا. Alors, méditation Vipassana sur 10 jours. Les 10 jours, on va se consacrer à la connexion avec soi. Avec soi, avec le cerveau cortical. La décision du changement, où la décision, elle doit être prise de l'intérieur. معناها انك انت باش تدخل في quelques pratiques. C'est important انك تكون في حالة يقظة يعني à ton éveil par rapport à ces pratiques-là. اللي هما نجموا تقيدوهم خاطر l'objectif نتاع الميديتاسيون هذه فيباسانا اللي باش تخدموها sur 10 jours هو شنو هو le lâcher prise pour la connexion avec le soi éternel. Voilà. هنا détail numéro 1, c'est pratiquer le silence, c'est revenir au silence plusieurs fois par jour avec les personnes, avec les pensées, avec les choses et faits perçus. تحس روحك باش تتكلم خاطر ثم حاجة ما عجبتكش باش تحكي عليها. سي با غراف ما عجبتكش اسكت ما تحكيش عليها. حتى كان غزلت سي با غراف ما تحكيش عليها. مي بيان سور سي ان انترينمون انتيريور تو باش يصير. تحس روحك انسان تحب تقول له حاجة باش تعبر له انك توي انساتيسفي من اللي هو عامله. ارجع اسكت. سي با غراف. 10 ايامك هاو. سي با غراف. ما يسالش اسكت حتى كان هو باش يفهمها اوترومون سي با غراف وسع بالك اسكت داكور. تعديو دي بونسي تحب تخرجهم هي تتعدى البونسي نحب نقولها تتعدى البونسي اسكت تو نا با بيزوان. يقول لك القايلي باش نقعد اسكت هنا جو في باسي نجم نقول لك في حياتي اول ما بديت ديفلوبمون بيرسونيل سكتت 6 شهور سكتت 6 شهور. كيفاش سكتت؟ إذا باش نتكلم باش نقول حاجة بوزيتيف نقولها sinon j'adopte le silence parce que le silence que tu adoptes avant de lancer l'expression surtout l'expression de plainte, de critique, de jugement, de mal-être, expression d'émotion هذوما الكلها كيف تقولهم وحدهم ils vont éveiller les émotions connectées au cerveau gauche وباش تبقى انت en mode gauche. احنا تو نحبوا نتحولوا للكورتيكال من الريبتيليان للكورتيكال باش ان احنا on adopte le silence en rapport avec tout ce qui provient de ce cerveau là. باهي هذه لا تقلقت c'est pas grave ça passe. ما نجمش تشد روحك لأول مرة سي با غراف ارجع عندك ال10 ايام هذوما سي ان انترينمون سي با غراف ارجع مي ليسونسيال سي دو بيرسيفيري اي اون فا لو فير انصامبل. في الميديتاسيون هذه اون فا réduire l'utilisation du portable. نجم تستعمل بورتابل عادي هكا جوست بور لا كومونيكاسيون رابيد زادا مش نتاع وش عملت وش درا شنو واش طيبت وين مشيت وكيف جيت انا با بيزوان توا هذوما باش كذا هيك لي بورتابل اللي بالتوش ويعملوا لنا انترنت وحكايات هيك تو سكي ريليي للمودرنيزم باش نعملوا به باش نعملوا له ان بيتي اري في لي 10 جور هذوما. Donc on va réduire la connexion à la télévision, au portable, à toute source d'ondes électromagnétiques. Les هذوكم les spots les LED ما حاولوا باش ما تقعدوش برشا تحتهم. Donc le portable, le Facebook, les réseaux sociaux,
عندنا احنا الواحد ليفينمون تاعنا باش نحكيو فيه، باش نعطيو فيه لي زانتيراكسيون. دونك كل واحد يحب يحكي على الاكسبيريونس نتاعو ولا على كيستيون ولا على رومارك ولا حاجه بارابور على براتيك دو فيباسانا يكتبها في ليفينمون. اون فا انتراجير فيه هذاك كلنا مع بعضنا احنا لي ميديتون. بعدين شنو الاخر؟ بعدين الدبش في لي 10 جور هذوما ما نلبسوش دبش يكبس ياسر على البدن، دي فيتمون كي نو سيغ با ترو لو كور، خلي الكور مرتاح في الدبش اللي يلبسهم. هذه ان اوتر ديتاي اللي بعده نحاولوا باش كل حاجه تصير، ما يصير برشا عوج ولا سي با غراف، كل حاجه تصير on va l'accepter avec le cœur ouvert, avec réceptivité, معناها sans colère, sans frustration. Voilà. Détail اللي بعده on va réduire les sollicitations اللي مش ضروري نعملوا اليوم، سي با غراف تعمل غدوه الجمعه الجايه. on réduit les sollicitations، الحوايج الزايده نحيوها من حياتنا، نحاولوا باش ناخذوا فاكونس في وسط الخدمه. فوالا سي سا ليدي، لاشي بريز في وسط لو موفمون. فوالا شنو نجم نقول اخر؟ on va méditer plusieurs heures par jour, plusieurs fois par jour. oui plusieurs fois ولا plusieurs fois. معناها plusieurs fois معناها وانت قاعد في البيرو نتاعك، احنا نخدموا كمان، ماحناش باش ناخذوا كونجي بور سا. هما de toutes les façons اللي يعملوا فيباسانا ياخذوا ان كونجي sur une dizaine de journées et plus. alors c'est pas grave، احنا on va le pratiquer في حياتنا واحنا نخدموا ميديت في البيرو، وانت tu pratiques les exercices de respiration اللي تعلمتهم بالميثود. grande inspiration, grande expiration, crise du calme, et la méditation surtout du module 1 ou surtout d'une façon généralisée l'exercice 4, surtout ça, l'exercice de l'hypnose. 4 jours باش يفريز auto-hypnose. c'est un exercice نتاع la méditation 4 du module 1 اسمه auto-hypnose pour gérer le stress. هذا اللي باش نركزوا عليه في البيريود هذه، حتى كيف نتلاقاو هوني باش نخدموا des exercices pratiques ولا الفيباسانا باش نخدموها principalement avec l'exercice 4. بعدين في الصباح كيف نقوموا على الخوان نشربوا شطر كاس ماء دافي فيه مغرفه كركم وفيه شطر كعبه سيترون معصوره. l'exercice هذه الخلطه هذه voilà, donc elle va revitaliser le foie, elle va régénérer les énergies dans le corps et voilà, elle va kif zada aider le système immunitaire à mieux se développer. alors بعدين عندنا on va manger sain. العشرة أيام هذوما نحاولوا بالحق باش نعطيو قيمة للخضرة، نعطيو قيمة للغلة كل يوم، للخضرة كل يوم. نحاولوا باش ما نشربوش حليب، نحاولوا باش ما نشربوش لي زيكسيتون، نحيو التاي، نحيو القهوة، نحيو السكر. sur 10 jours هكا on va le faire ensemble sur 10 jours. نحاولوا باش نحيو الغراس، la friture, le beurre. هذوما on essaye باش جوست العشرة ايام هذوما راه ما حناش باش نبطلوهم كومبليتوم، ما يسالش معناها حتى كان ما تنجموش تحسوا روحكم بون اريفي با سي با غراف، مي ليسونسيال حاولوا باش العشرة ايام هذوما on essaye d'être dans la dynamique de groupe, dans l'esprit de groupe، ان الكلنا فريمون واحنا قاعدين نحضروا في كل حاجه نتخيلوا ان احنا نحضروا فيها للناس الكل. نحب انا في هالعشرة ايام هذوما نعطيو قيمه دونك للخضره، للغله، خوي سيك، نعطيو قيمه زاده لي بواسون، ناكلو دي بواسون. فوالا نحب ان سومي بروفون كل يوم على 24 ساعه نرقدوا 7 سوايع.